اپنی اپنی قبولی جدید عبادت اور ہر دن روائی واسطے بھی صلوات مسل عظیم امام برگاہ عظیم ازادارانہ دا اجتماع میرے جناب نے اتنا اچھا ذکر پیش کیتا گیا تو سمجھ نہیں پتی رائٹ فرمائی جنہوں نے سر پر ہو گئے وہ اٹھ کے چلے گئے انہوں نے واسطے دعا ہے اور تواڈے واسطے دعا بھی ہے اور تواڈا شکر گزار بھی ہاں تو تسا میری سازی کی گفتگو واسطے تشریف فرما تو لمبا وقت بھی نہیں اذان کا وقت نزدیک ہے اذان تو پہلے مجلس تمام میں مجلس مجلس مولا علی علیہ السلام دے شان دے دو قصیدے پڑھنا چاہتا ہوں ایک قصیدے کا موضوع ہے جناب علی علیہ السلام دی عبادت اودے وچوں اپنے مطلب دی گل تو ضرور کرنی ہے ضرور کرنی ہے ضرور کرنی تو پلے بھر کے لے جانا ہے دوسرے قصیدے دا حال تا موضوع نہیں دسدا او لوڑ پئی دا پڑھسا ہو سکتا ہے چھوڑنا پے جائے پہلا موضوع ہے جناب علی علیہ السلام دی عبادت امیر المومنین علیہ السلام دی عبادت ساڈے پہلے امام جناب علی علیہ السلام دی عبادت جنہاں دی ولایت ساڈی زندگی ہے انہاں دی عبادت جنہاں دی ولایت تے یقین رکھنا ساڈا ذریعہ نجات ہے انہاں دی عبادت پہلا جملہ حاضر ہے اور اگر جناب توجہ فرمائی پورے قصیدے دا لطف آئے گا سر وچ سر نہیں ہونی اس علی علیہ السلام اس امیر المومنین مولا دی اپنی عبادت دی حد کیویں لب سکتی ہے جنہاں دا چہرہ ویکھنا عبادت ہو گیا جتنا تو میرے واسطے ہاتھ چاہے جتنا تو میرا سر لائے میرے واسطے کافی میں موت میں کوئی اٹھیون کی ضرورت نہیں ہے اٹھ اٹھ کے اٹھ آن کی ضرورت نہیں ہے میرے دعا مل گئی دوسرا قصیدے دا دوسرا مصرع رسالت ماب نے میدان خندق علی علیہ السلام کے سر پہ تاج رکھے لوے نے کہ سرفت ولی یوم الخندق افضل من عبادت سکلین کہ میرے بین جناب علی علیہ السلام دی خندق دن دی ایک سر سکلین دی عبادت تو افضل ہے پہلے آپ سوچو کہ سکلین کسے کہتے ہیں اولین بھی دائرہ سکلین ہے آخرین بھی دائرہ سکلین ہے انبیاء بھی دائرہ سکلین ہے مرسلین بھی دائرہ سکلین ہے اولیاء بھی دائرہ سکلین ہے اوصیاء بھی دائرہ سکلین ہے انبیاء بھی دائرہ سکلین ہے آسمانی مخلوق دائرہ سکلین ہے ہوائی مخلوق دائرہ سکلین ہے بحری مخلوق دائرہ سکلین ہے زمینی مخلوق دائرہ سکلین ہے جڑے گزر گئے وہ بھی دائرہ سکلین ہے جڑے ہن موجود ہیں وہ بھی دائرہ سکلین ہے جڑے قیامت تک آسے وہ بھی دائرہ سکلین ہے حضور فرمائے دین اس کا حمدی قسم جس کے قبضہ خدا میری جان ہے ان سارے دی عبادت ترازو دے ہک پلے رکھو میرے پیر جناب علی علیہ السلام دی ایک ضرب ترازو دے دوسرے پلے دے رکھو پھر بھی یہ ضرب برابر نہیں ودھ ہے برابر نہیں ہے ودھ ہے برابر نہیں ہے ایک پھر لفظ ودھ آ کے اپنا اجر محفوظ کرو برابر نہیں ہے ودھ ہے تائی تو نہیں سرد ماں دے فرمان دی وچو میں جرے جملہ تم دسنا چاہنا ہوئے ہے کہ ضرب ہے جنگ دی جنگ نو سدد نے جہاد تے جہاد دے فروع دین دے چھویں نمبر تے نظر سارے فروع دین کڑو ہے فروع دین کڑو پہلی اونچا ذرا پہلی یاد رکھو فروع دین پہلی نماز ہے جس بندے دے دامن وچ نماز نہیں ہے او تئی فروع دین دی پہلی کڈ کٹھی پئی ہے پہلی نماز دوسرا یہ روزہ یہ دامن کا روزہ نہیں ہے دو ہی قد بھی ڈٹھی گئی اور یہ نماز روزہ حج زکات قوم سے جہاد چھویں نمبر پہ جہاد آیا جہاد ہے چھویں نمبر پہ میں خود تو شروع کرتا ہوں سر پہ میدان جنگ کی تے جنگ نو سدن جہاد جہاد فروع دین دے چھویں نمبر تے مولا علی علیہ السلام دا سر
رسول کہ جس مولا علی علیہ السلام جس امیر المومنین مولا دی چھویں درجے دی عبادت دے ایک منٹ دا سکلین مقابلہ نہیں کر سکتے اس امیر دی باقی زندگی دی عبادت دی حد نہ سکتے رشتے دار اگر تیرے نال
سارے انہوں کے رشتے دار ہیں، جنگ بہادر جنگ آئی جس ایک گرا ایک پاس گئی دوا گرا دوے پاس جنگ بہادر جنگ آئی ایک گرا ایک پاس دوا گرا ایک پاس پتہ نہیں کون دعا دے گا اس جنگ ایک گرا ایک پاس ایک گرا دوے پاس ایک اور جنگ ہوئی ہے جس گرا ایک پاس بہن ایک پاس میں
کتنے کتنے حضور دی فوج کتنی آئی 313 500 دے مولا لینا لیدہ کرو پیچھے رہ کے 314 5000 فرشتیاں 311 فوج انہا رال کے بندے مارے چوتری یہ چوتری نہیں سمجھا ہے 34 سمجھ لے 5000 فرشتیاں 311 فوج انہا رال کے بندے مارے چوتری اقل یہاں مولا لی مارے چھتری پھر سن لو پھر سن لو جدا چہرہ نہیں کھلیا پھر سن لو شکتاد بچا رکھو شام تک خدا دینی میتھے بڑی ہو گئی جی میں لگ گئی مسلمان سارے رل کے مارے چوتری اکلیا مارے مدری چندری سارے مارے رل کے چوتری اکلیا مارے چندری سید دعا درو کرنا سارے چوتری اکلیا مدری چندری کافر مر گئے 70 تے کا پیچھے رہ گئے 930 تے 930 گئے نس تے گئے بھج تے بھج بھج کے ہوئے ٹیمیاں دے اکٹھے تے ایک دو کول بیٹھے پوچھن اوئے تو کے بھنیا اوئے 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 تو کے بھنیا اوئے تو کے بھنیا مولا دی قسم 930 تے 930 کافر آتا علی میرے پیچھے آ علی میرے پیچھے آ میرے پیچھے آ بہن بھی کہہ دے
سید الساجدین امام تیرا حوصلہ سجے وے تائی پٹھیاں کہہ دے کھبے وے تائی ماما کہہ دے سامنے وے تائی تے چھوٹی بہن دے ہاتھ وچ رسیا جناب سجاد کوئی کسے پوچھے کہ مولا اے فرماو تہاڈی داڑھی چٹی کیوں ہو گئی سجاد فرمے تے میری داڑھی چٹی کر کے بازار یا چھوٹی بہن دے سوال اگر میں شام موت آ وجے میں کتنے تو خطرے سے سوال جواب ضرور سنے
سجادہ بھی چیتی ہو گیا سجادہ نہ بابا تو ارادہ کی جنازہ لہاواں قبر جو ہاتھ پر رمضان
کے آخر سیوا رات میں ہے سیا زادی نے میت کم گے پیدن کم گے کفن تڑک کے پھر مانو آدی نارسا دے آتے ہیں ایک فرانس دے آتے ہیں